چون یک بے تواریں بیگاہے درد پاداں گران پیداکیں۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ، شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل۔ انچوش کہ شما سرپدے کہ ما ہرچ آتوار یا بایوگرافی ویڈیو شمئے دیما پیش کنیں، تو مرچی ما یک نمیرانیں شاعری ءِ بارہ ءَ شمارا گوشیں کہ آ تعریف ءِ محتاج نہ ایں، بلے ما آئی ءِ زند ءِ سرا کسانیں چمشانکے دئیں کہ آ واجہ ءِ نام انت سید ظہور شاہ ہاشمی۔ واجہ سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان و ادب ءِ ہما کلانک و کواسیں زبان زانتاں چہ یکے کہ آئی ءِ بابت ءَ ما ہر چنکس بگوشیں کم انت، پرچے کہ آئی ءِ زند ءِ ہمک تک پہ بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءَ ندر بوتگ۔ سید ظہور شاہ ہاشمی 21 اپریل 1926 ءَ ماں گوادر ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام سید محمد ہاشمی انت۔ واجہ ءِ نام ظہور احمد و سید آئی ءِ ذات و ہاشمی آئی ءِ پنام انت۔ واجہ ءِ بن پیرک سندھ ءِ نندوک بوتگ، بلے خانانی دور حکومت ءَ آئی ءِ پیرک ءَ چہ سندھ ءَ لڈ و بار کت و دیم پہ ایرانی بلوچستان ءَ دشتاری ءَ جاہمنند بوت۔ چیزے وہد ءَ رند چہ ایران ءَ لڈت و گنجیں گوادر ءَ اتک انت و ہمودا نشت و جاہمنند بیت انت۔ واجہ ءَ فارسی چہ وتی عاریفیں پت ءَ در برت و عربی ءِ وانگ ءَ مولوی محمد موسی ءِ گورا شت و در برت۔ فارسی و عربی ءِ وانگ ءَ رند واجہ اسکول ءَ پہ وانگ ءَ شت۔ ہمے اسکول ءَ واجہ ءِ ناکو وت یک جوانیں استادے ات۔ آئی ءَ اسکول ءِ درائیں چکاسانی سوبمندی ءَ پد دیمترا ہم وانگ لوٹ ات، بلے گوادر ءَ زیادہ وانگ ءِ آسراتی نیست ات۔ ہمے ہاترا آئی ءَ وانگ سرجم کرت نہ کت۔ سید یک نامداریں لچہ کار و بلوچی زبان ءِ مشہوریں ندکار و زانتکاری ءَ گوں ہوار انت۔ فارسی، انگریزی، عربی و اردو ءِ ہم زانوگرے۔ سید ءِ بنکی کار انجمن اصلاح بلوچاں گل ءِ جوڑ کنگ بیتگ کہ آئی ءِ لوٹ بلوچ زبان ءِ ہواری ءَ بلوچستان ءِ اسکول و اسپتال و دگہ آسراتیانی سرا سرپدی دئیگ بیتگ کہ گوادر و بلوچستان ءِ مسئلہاں دیما بیاریت۔ بلے اے کار آ دور ءِ حاکماں چوشکہ عمان ءَ دوست نہ بیتگ۔ باز برا واجہ سید ءِ خلاف ءَ پندل سازگ بیتگ۔ واجہ کسانیں وہدی ءِ واستا عبدالماجد سہرابی ءِ ہمراہی ءَ خلیج ءَ روت۔ وہدے کہ آ واتر بی، گڑا عمان ءِ ولی آئی ءَ بغاوت ءِ الزام ءَ زندان ءَ کناں۔ بلے لہتے مہلوکانی مہر ءِ ہاترا زوت آجو کنگ بی، چی واسطہ کہ عمان ءِ ولی نہ لوٹاں کہ عوام دگہ یک بغاوتے بکن۔ 1949 ءَ واجہ کراچی ءَ روت و ریڈیو پاکستان ءَ گوں ہمگرنچ بی و ریڈیو پاکستان ءِ کارمستر جوڑ بی۔ پدا بازیں زبان زانتاں دیما کاریت و ریڈیو بلوچستان ءَ چہ بلوچی مراگش ہم کنت۔ 1952 ءَ یکبرے پدا بلوچی زبان ءِ ہاترا سرچمگ ءِ نام ءَ یک گلے جوڑ کنگ بی۔ چہ ہمے گل ءِ نیما بازیں کتابے ہم شنگ باں کہ آیانی تہا بلوچی بنکی کتاب ہم ہوار انت۔ سید عبدالصمد امیری ءِ ہمراہی ءَ بلوچستان ءِ کوچگاں درکپیت و بلوچی زبان ءِ گال و بتلانی پٹ و پول ءَ۔ ہمے وہد ءَ واجہ سید ءِ طبیعت ہم سک نگیگ بی۔ ٹی بی ءِ پیمیں نادراہی ءِ سبب ءَ سید ءِ کار اوشت ءِ آماچ بنت۔ 1956 ءَ واجہ علاج ءِ ہاترا بحرین ءَ روت، بلے وتی کاراں یلہ نہ دنت۔ ہمودا وتی کتاب بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءِ سرا کار کنت۔ گیشتریں پٹ و پول ءِ ہاترا سید بمبئی ءَ بزاں کہ انڈیا ءَ روت۔ اودا بازیں کتابے ہم چاپ و شنگ کنت کہ آیانی تہا سستگیں دستونک، انگر و ترونگل، ترپناکیں ترمپ ہوار انت۔ ڈاکٹر جان سید ءِ کاراں چہ سک متاثر بیت و سید ءَ 1963 ءَ پونہ ءَ بزاں کہ ہندوستان ءَ لوٹائینیت و سید اودا ہم بازیں کتابے شنگ کنت۔ 1970 ءَ سید کراچی ءَ واتر بیت و ہمودا سانگ کنت و ہمے وہد ءَ وتی بازیں کتابانی سرا کار کنت کہ آیانی تہا بلوچی اولی گدار نازک، بلوچی ءِ اولی ڈکشنری سید گنج و بلوچی زبان، ادب و تاریخ ہوار بنت کہ واجہ ءَ وتی درائیں زند ہمیشانی سرا گوازینت۔ سید ظہور شاہ ہاشمی ءَ ملا فاضل ءِ زند و ازم ءِ سرا ہم یک بے دروریں پٹ و پولے کتابے شالاچہ کار ءِ نام ءَ نبشتہ کتگ و بلے دنیگا چاپ و شنگ نہ بوتگ۔ سید ظہور شاہ ہاشمی ءَ 4 مارچ 1978 ءَ اے دنیا یلہ کت و آئی ءِ قبر مہوش ءِ قبرستان کراچی ءَ انت۔ آئی ءِ بیرانی پہ کلیں بلوچاں یک سکیں مزنیں تاوانے۔